والصلاة والسلام على رسول الله كما يحب ويرضى الله وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الجزاء أما بعد. فما إيرو نبطة أول إن شاء الله خدم يسر بكي بقدر. İnşallah. نمتا أول كو بقدر ev hinkî ji eqlê me re ji bo ku me nexwendiye hinkî ji eqlê me re dûr tê fakat a neka qine tiştê berçavayê inşallah me da xwe xwîne. İnşallah. Xwedê yekser bike inşallah. الفصل الخامس والثلاثون وهم وتنبيه. وهمك عبارة بري هي و هشيار لسر wê وهمê çêke wê وهمê bide defekirinê û mesela me îro vê nemtê Ben Yani mesela me cism û tiştê ku cism jê çêdibe û heyûle û ondan sonra imdadat û nizam çîk me van tişta tevqedandine ama tine ketine cihetê cihetê jî wê hemû ewkekî tê de heye wê hemû û şekekî şekekî heye tenbiha wê wê hemê jî ew ê bike biqede. ben Dibê ve lealleke êdî heye teqûlû te ew dibêjî. Yani bu hemê bêje. ليس من شرط ما إليه الحركة أن يوجد. ben ما قلت تشتكي جهة ما إليه الحركة يا ما عنه الحركة. ben يا مرجي خدور دك يا مرجي دور دك يا مربر پیدا دك. Hı hı. أبيض. يدبي ليس من شرط ما إليه الحركة. يعني تشتكي حركتك ببالي إلا جرى هبنينة جاري أم تشتكي تنجمر حركتك ببالي مرجي نركت تنجم. Yani mesela dibin e, filan tişt filan derê heye û tu çî wê derê dinêrî tine. لا لا أويا نبيجة تبيرات مال عبد الرحمن هبية بوشاتي بيه Yani ويجا ملكي بوشاتي جراوكي يعني ناويتشي جرا تشتانية چوانية يا كراويتشي قلت مالا هوش شوش ما هوش مي he? مالا شوش مالا هوش تشكيوشايه Ha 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 ha. Yani حيوان كتهن ضابية قزم hı دقيقة كوكا تلي دقاري تعرية شبه hı لبس شعبي ترسمي كذبه hı. تبي وجه زار بن المذي رشاني كنا حيوان منه تتشك تشكي Yani Sen şey. Na na mesela ev ew ka avê te diye meriv e, em jê re dibên çi ye? او تركبي سري عرباطي. Aa, tu dibînî tav e, Evînê wê tav dide ba- ser erdê me vê qey av e. Me biçe dinêre ku ليلان بده عرب دش ليلان بده ما بقي بحره. He, Halbuki كنا. yani Oysa he. أبا مجد ذلك شيء ليس من شرط ما إليه الحركة ونمجد وإليه الحركة وتنيش. Men. Örnek viyan bejin فقد يتحرك المستحيل tamam مستحيل او بخوج حركتك يعني ايكو تنا او بخوج حركتك Hı. مثلا او تكو تنا وحركتك وكي شيء كالسواد من السواد حركتك الى البياض ولم يوجد البياض بعده تشيت تبي ولا نام حيوان كان من ضبي اللي قرن وتدوري بارشكي دبيني تبي belki حيوانهم به او تشيت تشكي تنه Yani وش انا وش yani چه به چه نامه men. چه دبه Men. يعني ما إليه الحركة موجود جاره نه موجود Yani فإن اختلج هذا في وهمك أجد شي وضع قلبي ترى أوات شيء ببد عقلي تدا فاعلم بظن المجاوب هي بدين men. أن الأمرين بينهما فرق. Hı hı. ما إليه الحركة طبعا Hı. ويتحرك المستحيل. Evan her diye ayrı ne şey? يعني من يجي تركي Hı. يجي ليلان دل بس على تشهد به Hı. نفسه. Evet. Ew tiştê ku li ber çavê te çêdibe, leylan dide, tu dibêjî belkî ev reşkiyanêka kera min e yan dabiye mesela û ya heywana min e û ya tiştekî ye tişkî lê tişkî tu digerî mesela dê belkî ew e tu çî nêrî tişkî te tune. Ev ya ber çavê te hereket dike tu çî tişkî tune ye. Îca ew tiştê ku tu diçî tu dizanî heye û tu diçî malê. Tamam. Îca dibê kî feîn îxteleca hada fî wehmike fe'lem em cewaba viya bidin. Ennel emreynî beynehima ferqun Ennel emreynî beynehima ferq. Evan her du îşan navbeyna wan de ferq ye. Yanî ew tiştekî ku tu bi balê ve diçî û tiştekî ku ew bi xwe hereket dike. Tiştekî bi balê ve diçî Tu diçî, tu wa dizanî heye û tu diçî. Û tiştekî texmîn dikî tu vê belkî hebe û tu diçî tune ye. Yani ew li ber çavê te hereketkî çêdibe û tu diçî tune ye. A ferqî navbeyna wan de heye. Tamam. İnne ma teşekket fî ferqun ve eyda wekî ferqî heye ev jî heye. Fe inne ma teşekkekte bîhî İnnemâ teşekkekte bî gayru darîn fil ared. Mena. Ew tiştê ku tê de şubhe dikî, tu vê belkî tu reş dibînî, tu belkî heywana min be, ev ya di vê xeredê de zirarkî nadeyne vê xeredê. Bibe. Mena. Yanî tu dibê belkî ew be û tu çi tiştî tune. Tu dibê belkî mesela tu tî bûyî, tu li deştê derê tu dibê ûf çiqa av pir e. Ez herim ez ê têr avê bixwim, ez ê ji xwe re avê hilnim, ez ê dest mêj bigirim filan û tu tê û tê û tê û ne diqede û ne herî û ne berê û tiştî jî tune ye. Di vê meqsûda de zirara wî tune yanî tiştekî Bêzirar e yanî zirarê nagîne vê qoniya me mesela me ha. Yek jê yek jê tu dizanî wa heye û tu diçî. Erê. Yek jî tu bê belkî heye tu diçî tune ye. Emme el ferqu. Evê ku ma îleyê el hereketu û evê ku teherruk dike. Ma îleyê el hereketu heye tu hereket diçî balê va û evê ku hereket dike dê belkî hebe û tu diçî tune ye. Ev ya ferqa wî ev. Erê. لأن المتحرك إلى الجهة ليس يجعل الجهة مما يتوقع تحصيل ذاته بالحركة. Mane. Yanî ev ya felienne el-muteharrike tu muteharrikî. Tu diçî em bêjin tu diçî kê derê? Tu ji dikana xwe diçî li qarşî te çi heye em bêjin? Aras kargo ye. Kargo heye. Wisa ye. Tamam. Zanî kargo heye û tu diçî bîlerek tu diçî. Fe innel muteharrike ile cihetî leyse yec'alul cihete nagerîne wî cihetî mimma yetewexxa tehsîle zatî bi tu wê hereketa xwe tu wê derê çê nakî çi berê heye. Tamam mı? Mane. فلأن المتحرك إلى الجهة وجهة kargo diyelim ليس يجعل الجهة تناقر الجهة مما يتوخى وما يتقصد تحصيل ذاته تحصيل ذاته ما بالحركة يعني تهاري تيوي شيء نينه أو شو بريه. بريه. بل مما يتوخى بلوغه أو القرب منه بالحركة. بلکه تشندنا غايات جي نوارا تدخو بگینی داری. Peri tel ve ne bankaya çi fazla meye çi fazla meye para çi ne işte fazla meye çi bankaya para da. Erê. İşte dibe dibe. Ya evvel qurbu minhu bil hareketi ya xud cebuyit şunna bale vat xud ki dinleyici gibi ya. Bel yetewexxa buluqehu. Yani qesta ku tu bikî jê kê dikî. Ew heye Qurbe minhu bil hareketi. Tamam ya tu nêzî wî ya. ولا يجعل لا عند تمام الحركة حالا من الوجود والعدم. والعدم لم يكن وقت الحركة. وقت كنت تشي. ولا يجعل لا عند تمام الحركات تمام دبه. ولا يجعل لا حالا. تجرى حالتي كيناكي. Tamam. Ew hal jî minel wucûdî wel edemî ya ji hebûnê ya ji tunebûnê ku lem yekun wextel hereketî wexta ku hereketê ku ew tişt tune bîye tu herî çêkî tiştî wisa tune ye. Yanî bi herekat te ew tişt dibe hebû heyî ya dibe tune tune tiştî wisa nîne. Ya a tiştî wisa nîne ya tiştî wisa nîne. Tamam. Yani cihet tiştekî heye tu çi ya ulaşmışî wî dibî ya nêzî wî dibî ew qas. Mel mel. Yani mesela dibê wela nêzî filan çiyayî de kanîkî heye dibê awa wî şîfa ye. Tu berê xwe didî wî çiyayî û tu diçî. Navî çiya tu nêzî wî çiyayî ew kaniyê bilmişî dikevî wê avê. Ya wê avê dixwî ji bo na çi ji bo mesela di îdrara te re kevir heye. Yani. Wisa ye. Xwe çi nêzîkî vat bî. Ve emel axiru. Ê ewil ev ma ilehil hereketu ev e. Mene. Ya ê ku el yeteherrekul müstehilu Mîne sîwadî îlel beyadî we lem yucedil beyadu. Tiştî ber çavê te çi dibe tu dê belkî filan tişt e tu çî tune ye. Tamam. Îdir. فلأن الجهة لو كانت يحصل بالحركة لها فلأن الجهة لو كانت يحصل بالحركة لها وجود. وصلنا خوينا سيدا وصلنا خوينا. أما الآخر فلأن الجهة لو كان يحصل بالحركة لها وجود أجل يعني وجود وي. وأما الآخر دقيقة فلأن الجهة لو كانت يحصل لو كانت أجل جهة يحصل بالحركة لها يحصل أجل بالحركة لها بحركة الجهة أجل حاصل بوجود أجل وجود جرى حاصل به كان وجودها وجود ذي وضعين. اوه قابل وجود يبقى وجودك خدي وضع. ليس وجود معقول لا وضع له. يعني يبقى وجودك خدي وضع كنك وجودك كل معقول لنا يعني كنيا هبونكي تنيا وضعه تنا نينا يعني اوه قابل هبونكي وجودك هبون. وجود يعني موجودك يعني موجودك خوي وضع بقى. خودي وضعه حالك أبيان نفسها. فلأن الجهة لو كانت يحصل بالحركة تاني ما قلت أب رشاي مثلا أب رشاي كي تبيني تبيجي تبشي تبقى باشي تبقى سبيكاي نريد سكي تنهي. أبيان سويد بيجا فلأن الحركة لو كانت جهات لو كانت جهات يحصل بالحركة لا حركة لها بحركة وجهة را أجر يحصل لها وجود أجر وجود حاصل ببه كان وجودها وجود ذي وضعين أي وجودها وجود ذي وضع ليس وجودا معقول لا وضع وجودا معقول لا وضع له بنينة وذلك غرضنا غرمش وأبى على أن الحق هو الفرق. فرق بين ما يتحرك وفرق ما إليه الحركة. يعني فرق ما إليه الحركة هي أو ما يتحرك خياله. فيلم. وش ها؟ وعليه بناء ما يتلو بناء السلبي ما بخوندن هذا الفن أبي فن أنا من الكلام شو أنا جنبت ده أبي نمتا بخده أي بحث جهة تركه بحث جهة جهة أو تسكو هي بحث وان تكرين نك تسكي كو تنا خيالية بحث في خيالي ناي. نعم. أبي أوجي أبي تسكو. وعليه ما بناء ما يتلو هذا الفن من الكلام أبجي. نعم. كندي أريد أقول وهم وتنبيه. ما أنا إيه بقى أترك. الوهم والشك. Şekekî fi kubra ehadil qiyaseyni ellezeyni esbetna bihima wucudel cihet. Mene. Binê di pêşê da di sehîfa 167 de di kitaba min da di a min da 167. 67 de 67 ne 65 67. Di wê derê de me got ki أنه لما كانت الجهة مما تقع نحو الحركة لم يكن من المعقولات التي لا وضع لها. Mene. Yani fasla siw u sisiya Tamam. إذا ما إثبات كري وبينه بقياس يشارك القياس الأول من القياسين المذكورين في الصغرى. أبي جو كي تبدا وجو جو لا وضع فيجب أن يكون الجهات لوضعها فيجب أن يكون الجهات لوضعها تتناولها الإشارة. بقياس يك جو أو تشتك جهات أو كمر بري خدك أو يا بري هي. أمي هي يبوك قياسة دنك أبيا قياس كيه قياسة كي جي أبو المتحرك لا يقصد ما ليس بموجود. تمام. المتحرك لا يقصد ما ليس بموجود. أو أبو الجهة مقصد المتحرك. تمام. أبيا قياسي المتحرك لا يقصد ما ليس له وضع. أبيا قياسة كيه قياسة دياجي أبو كنت كي كوزو وضع ده إشارة باري بشيري. كل جهة ذو وضع وكل ذي وضع قابل للإشارة حسية. أو جعين د رقم 167 دي كتابة مدى دربست. يعني أو ياجي بل كتابة تنوصبة دفصل سيوش السيار. تمام أخوان بني كلام كان. تمام. إجا قولنا أبيجي صغراي قياسي بيجي كبراي قياسي بيجي. كبراي قياسي أن الجهة مقصد المتحرك والمتحرك لا يقصد ما ليس بموجود. تمام. متحرك تشتي كنا موجود بقصده دريناك. تمام. يا أبيا الجهة تكي بين سربي دري. شكي بين سربي دري. أبيا قياسه أم شكي كبير تقريب الشكي أبدا أن حركة الاستحالة حركة محال وهي التي في الكيف. أينيننا حركة كيفية. حركة كيفية شو هي أبدا أو يعني مثلا كالحركة من السواد إلى البياض. مثلا رشايكي تشد بل تجي خرد بيجي تشكي من بابي اللي تقرم بلكي ذي شبيده او رشايك اللي تقرم او تشتي مبا مثلا. يعني تشي او رشاي رادبت بتنه. نعم. أن حركة الاستعاضة وهي التي في الكيف مثلا كالحركة من السواد إلى البياض أذي حركة إنما يقصد ما ليس بموجود. قصدا تشتي موجود ذكرني. أم يشبه. يشبه. فإذا تنتقد كلية الكبرى. المتحرك لا يقصد ما ليس بموجود وتقصد ما ليس بموجود كر. هذا الشبكي هذا القياس كبرى قياس ناتصري. نعم. شبكيات. إجا وأجاب عنه بشيئين. بدم ما ضل جواب ده. نعم. يكجي أبي فرق كي تيخيكي. و أوا دنيكاجي أبي بيجي الشباب بيدا ضرب تنباو. بشيء أحدهما جعل الكبرى أخس مما كان. أو كبرات البيجي والمتحرك لا يقصد ما ليس بموجودين. يا خاص. قيدك يبدأ بري. نعم. وهو أبخاصة أن يقال المتحرك في العين لا يقصد ما ليس بموجود. متحرك عينيه. Eyne li ku? Li ku? A muteherrikê eynê û evê ku ne mewcûd be qesda wî nake. Ama muteherrikê mutlaq dibekî ku reşkî li ber çavî çê bibe qesda wî jî bike. Û paşê he? Rast e. لا يخفي ما ليس بموجود فإن معروف ها؟ يعني متحرك عيني لا يقصد ما ليس بموجود. أما مطلق متحرك به أو دبك يقصد ما ليس بموجود دبه. دبه ne mesela kişi raşkayı berçavi çeviye de belki el filan kişi garım filan kişi honda biye ya nat ya mali belki eve. Tamam. Roşki biramen Endam çi bû lo ez xeyidîm ji malê xeyidîm. Tê ez xeyidîm. Ez çûm mesela wekî ku ji gund dûr kevim û li cîkî bin dara siyim o ve zeliyam û raketim bi xew dam. Dengêm tê te? Bi xew da mam ez bi xwe şiyar bûm dî deng tê. Deng tê şeve tariye. Bi deng tê min jî dengê xwe kir jî bû ku ew dengê ku tê xwe bigihîne min wa ez hûn dabûme. Ya xwe de ez newerîm ji her me malê bi çûçikim me sebî me ya. İşte hatin gihîşte min tirki bûy min got wele min filan îşî kiriye ez tirsiya me got tê ez mixin ez reviya min ji malê. O mesele. Belê belê. Ev jî ev yanê ka eyn nîn biye yanî hema gote ve denkî bigihîje min ez xwe xelas dikim. لا يقصد ما ليس بموجود فإن معه يحصل المقصود بأين أين مقصود حاصل به. إيه راست. كل جيجي. وهذا هو الفرق. اشتا فرق عندنا بين أو متحرك وحركات أنا حركات دك البت شعبيتا وتشي وأو أبي كنت إيجا تخزاوي وأم أينية فرق هو. يعني مطلق متحرك ومتحرك عيني أبين وجه القتل. متحرك يعني أبي جهتي متحرك عيني. يعني جهتي متحرك عيني من متحركين نحركها مطلقة. يعني. وثاني أبي بجا جواب ديا كمي بيشني جاي. تدام شكي براقة فرق أم شكي قبولك. مش شكي قبولك شكرا. لأن الشكي غير قادح في المطلوب. الشكي بشكي تشتكي مطلوبة مربة قصدا مربة دلي مربة بشبكي. مثلا تزاني كي أحمد سرق والتوار الديار بكرة زي برا بدنا. وتزاني أحمد ملكي بي اعتبارية اعتبارات تبي بدأت جالك جاي تعطي شيء تقى. أما وين شبكي في سدلة تدبيلا وهم أزهر ديار بكر وبين مري شيء من قدام. لا ده هرجع قدان يا ما ولا خذين أقراني كا شلي تواصل كم زكيه هو. اعتبار ما تواصلتي. يعني. ناي نوصل. وتواصل متى كيشي خناك. يعني. بس أنا التزام الشكل لأن الشيء غير قادح في المد وذلك كما لأن الجهة التي تحصل بالحركة تكون موجودة ذات وضع وهو مطلوب. بالحركة في الجهة سيدها يا أمن. تحصل بالحركة إلى الجهة. أمن في الجهة. ها؟ يا بالجهة يا في الجهة فرقنا عين اسمعنا. تمام. أم إلى الجهة أو في الجهة وصاير. تمام. بله. بله بله. وذلك لأن الجهة التي تحصل بالحركة إلى الجهة لأن الجهة تكون موجودة. Cihet tekunu mevcudeten zate ved'in ve matlubuna. Cihet heye. Tamam. Cihet heye. Ama ew tiştek tê ber çavê te ew tune. Bele. Cihet heye ew tiştek tê ber çavê te tune ye. Evet. Ve matlubuna. Matluba me ew hebûna cihetê. Evet. فإنا ما سعينا إلا أن نثبت كون الجهة موجودة ذات وضع. شو غاية ما أوك أم بجن كو جهة هي أو خدي وضع غاية ما جي أبا أو تشيك تشي بالي ذا أو جي جهتك إذا جهة بخو هي أو تستنية. جهة هي أو تستنية. راست. وهذا الجواب جدلي غير برهاني. الجواب داوي yani cedeliye mücadele ki aku delilsize yani delile ki be kanaat kirin nine. ولذلك قال أواجو باشيرا على أن الحق هو الفرق حق فرق عندنا بين جهة كو نوره مطلق حركة بار جهتي با ومطلق حركة با هي فرق عندنا بين ما إليه الحركة أو فرق عندنا بين أو أبيكم بخو حركة. إيكو خو حركتك أو نتشتكي إيكو بالي ما حركتك أو جهتك حقيقة. نعم. بله. بس. أصلاً أم ميرسن. أري. نو إنجليزي مايو. الأجسام تنقسم باعتبار الجهات إلى ما يتقدم عليها ويحددها. هو أجسام الأولى وإلى ما لا يتقدم عليها. قضية أو النمط الثانية يتشكل الخويني النمط الثانية. تمام. أصابكم الله خيرا كثيرا. ويانا وياكم.